ڏسو، ڏسو هن کي، غور سان ڏسو هن کي. چئي ٿو ته جيڪڏهن منهنجي سهاڳڻ سان شادي نه ڪرائيندؤ ته مان هن کي ڀڄايو وڃي ڪورٽ ۾ پرڻو ڪندس. حالت ڏسوس. باهه ڪا لڳيس منهن جي سر کي. هن عمر ۾ پوڙهيء کي ڀڄائڻ جا خواب ٿو ڏسي. مائي، اهو نه خواب آ نه ڪوڙ، اها حقيقت آهي. جيڪڏهن ڇوڪر ارباب وڃي هنن کان مائيء جو سڱ نه گهرندا نه ته مان پنهنجي ڪنوار کي ڀڄائي وڃي شادي ڪندس. ائي مٺيس، مئو ڏس ڪيڏي بيشرمائيء مان پيو چوي. هن عمر ۾ ڪنهن پوڙهيء کي ڀڄائي نڪرندي ڇا ٺهندين؟ رڳو بابي جو ڏوهه ناهي، پوڙهي اڳ ۾ ئي گهوڙي تي چڙهي ويٺي آ. اهو ڇورو نه اٿس گلو، در تي ڏنڊو کنيو چوڪيدار لڳو ويٺو اٿس. ۽ اهو ڇورو، ڇورو ٿو چئي جيڪڏهن مان ڪرڙ کي گهٽيء ۾ ڏٺو ته ڏنڊو هڻي پورو ڪري ڇڏيندوسانس. اڙي هيڏي ڳالهه ته ٻڌ، اڳ ۾ انهي ڇوري گلوء گهڻا ماڻهو ماريا آهن جو مون کي ماريندو، هان؟ ڀلي کڻي جي گلوء اڳ ۾ مک به نه ماري هجي، پر جيڪڏهن هن عمر ۾ هن جي ماء کي ڀڄائيندي پوڙها ته ڇا توکي زنده ڇڏي ڏيندو؟ مائي، مون کي ڀلي کڻي هو ماري وجهي، مان توهان کي ميار ڪونه ڏيندس، باقي منهنجي رستا روڪ نه ڪيو. بابا، بابا، خدا کي مڃ، ڪجهه هوش ڪر، ڇو اچي اڇي ڏاڙهيء ۾ ڇتو ٿيو آهين؟ پٽ، عشق جڏهن عقل تي قبضو ڪندو آهي نه ته پوء هوش رهندو ڪٿي آهي؟ خبر نه اٿئي، ٻڌو نه اٿئي، عشق لڳئي ته پوء پڇندو سائين، ڪيئن روئبو آ ڪنهن جي پيار ۾. ابا، هن عمر ۾ عشق ڪندي لڄ ئي ڪونه ٿو ٿئين. سچو عشق ٻڍا نه ٿيوي، توڙي هئينس چٽڙي ڏاڙهي. هل ڙي، پاڻ کي ماري وجهان يا ڇا ڪيان؟ پوڙهو سمجهڻ کان ٺپ جواب ڏئي بيٺو اٿو. ادا تون پريشان نه ٿي، هن کي سڌو ته شيرل ڪندو، رڳو پهچڻ ڏيس. سڃاڻان اٿم مائي تنهنجي شيرل کي، ڀلي اچي تنهنجو اهو شيرل خان شيرو، پر مان پنهنجي مقصد تان ڪونه هٽندس. جيئن جو مون کي موقعو ملندو نه ته مان مائيء کي ڀڄائي وڃي شادي ڪندس. مائي ٻڌايو ته بابي جو ڇا ڪيائون؟ ڇا وري ڇا ڪندين، وجهي رسو ڳيچي ۾ ٻڌي ڇڏيوس، نه ٻاهر ويندو نه وري ايڏي ٿاڦ ئي هڻندو. رسو ٽوڙائي ويندو. مان ته چوان ٿي ته اٺ وارو نيئر وٺي وڏو تالو هڻي پوڙهي کي ڪيو قابو. هٿيڪو ڪيو، مان ڄڻ ڪو اٺ يا ڪو جانور هجان، نيئر هڻي ٻڌي ۽ گهر ۾ ويهاري ڇڏيندي. او ابا، جيڪڏهن اها ٿاڦ ڪندو رهندين ته ظاهر آ توکي ٻڌڻو ئي پوندو. اڙي شادي ٿو ڪيان شادي، انهي ۾ ڀلا ٿاڦ ڪهڙي آ؟ چاچا، هن عمر ۾ شادي ڪندي ڇا ماڻهو ڪونه کلندا اسان جي مٿان؟ بابي کي ماڻهن جي کلڻ جي ڪا پرواهه ناهي ميرزادي، بگو منهن ته اسان جو ٿيندو. پٽ، تون ڏسين ٿو ته چانهه جي هڪ ڪوپ جي لاء نوحرون تارا ٿيون ڪڍن پيون. ماني کائڻ جي لاء به سڪي موئو آهيان. ڪڏهن به مون کي مانيء جو ٽڪر مهل تي ناهي مليو. جي مان شادي ڪندس نه ته منهنجي خدمت ڪرڻ واري ته اچي ويندي نه. ڪجهه نه ٿو ملئي تڏهن ته ڏٻرو ٿي ويو آهين نه ابا. اها مائي سهاڳڻ تنهنجي خدمت ڪانه ڪندئي پوڙها، اهي دوڏا ڪڍندئي دوڏا. مائي جيڪڏهن منهنجا دوڏا ڪڍيائين نه ته مان توهان کي ميار ڪونه ڏيندس. ميار ڏين يا نه ڏين پر مان توکي شادي ڪرڻ ڪونه ڏيندس. ها اها ڳالهه تون دل مون ڪڍي ڇڏ. اري مون کي خوشي تڏهن ٿئي ها جو تون وڃي منهنجو رشتو وٺي اچين ها ۽ مون کي پنهنجي هٿن سان موڙ ٻڌين ها، مون کي گهوٽ ڪري لانوان ڏيارائي اچي گهر وٺي اچين ها. مون ته صفا هوش ۾ ئي ناهي رهيو. هاڻي هن جو ڇا ڪيون ٻڌاء؟ ميرزادي، هن جو ڪو به علاج ڪونهي. هن کي هاڻي گدو بدر ۾ داخل ڪرڻو پوندو. ها. پٽ، توهان مون کي گدوء جي حوالي ڪيو يا نيئر هڻي گهر ۾ ٻڌي ڇڏيو نه، مان ڪونه مڙندوسانو. مان شادي ڪندس، ڪندس شادي. توهان جيڪڏهن منهنجي شادي نه ڪرائيندؤ نه، تڏهن به مان شادي ڪندس. مان پنهنجو رشتو گهري ڪم پڪو ڪري ڇڏيو آهي. چوندا ناهن ته ميان بيوي هو راضي تو ڪيا ڪري گا ملا اور قاضي. بندوق لڳئي بابا ڪجهه مڙ مڙ. هاڻي مڙڻ محال آهي. شادي ڪندس ڪندس ئي ڪندس. هن پوڙهي کي سڌو ته شيرل ڪندو. رڳو خيرن سان شهر مان واپس اچڻ ڏيس. جيستائين ادو ڇيرلو اچي، تيستائين ابي کي ٻڌي هتي رکڻو پوندو. نيئر ٽوڙائي ويندو سانء. ها، ٻڌي ته ڏيکار مون کي.